البنات غنهز الفينو دابا، بسم الله، الفينو الرقيق باش ما يجيناش مقرقش يابس. نديرو غير شويه، بسم الله. هانتوما تشوفوا البنات. بسم الله. شفتوها البنات، هذه الملويه الاولى نتاعنا، هانتوما تشوفوا. نديروا لها البنات هكا ونطلقوها، ما نزيروهاش، نخلوها مرخوفه البنات. ها هانتوما تشوفوا معايا، هانتوما شفتوها البنات كيفاش. من بعد غنجيو لهاد القناط وغنديروا لهم بحال هكا البنات، ونديروا لها هكا، هانتوما تشوفوا. هانتوما البنات غنعاود معكم وحده اخرى. بسم الله. العجينة رطبه باش تقدر تمشي في يدك، وتحاول باش ما تقطعش. على حسب الوقت بناتي. هانتوما البنات درت شوية الزبدة. من بعد غندير الفينو البنات. الفينو كما قلت لكم يكون رقيق، الفينو رقيق. وتقدروا عاوتاني تشدوا طريقه اخرى، اللوز تقشروه وتخلوه حتى ينشف مزيان، ومن بعد تحمروه وتطحنوه، تردوه بحالو بحال الفينو، ولا تشروه واجد مطحون، وديروا به هاد الطريقة نيت اللي كندير في بلاصة فاش كندير الفينو ندير بلاصتها اللوز. انا عندي اللوز ولكن ماهوش حاضر وما عنديش ليه الوقت. مرة اخرى في رمضان ان شاء الله غادي ندير بهاد الطريقة، نديرها نتوما تشوفوا البنات. كما قلت لكم ما تزيروهاش، تخلوها مطلوقه. كنجيو البنات حتى لهاد القنط هذا وكنديروا له هكا، هانتوما تشوفوا، وندخلوه لهنا ها، ومن بعد نديروا له هكا، هانتوما تشوفوا. يلا نخليكم البنات حتى نكمل ونرجع معكم باش ما يجيكمش الفيديو طويل. البنات من بعد ما كملت كلشي بهذه الطريقة، هانتوما تشوفوا كيفاش بيا مشيت نجيب بناتي، ما بقاتش ليا الوقت، مشيت نجيب البنات. هاني البنات راه شعلت على المقله، هانتوما تشوفوا، خليها تسخن مزيان البنات، تسخن مزيان المقله. وهاني دابا غادي نبدا نقرص وحده بوحده كما تشوفوا البنات. هاني خلطت شوية الزبدة مع الزيت، بسم الله، غادي نبدا بالاولى. بسم الله. البنات عمدوا على الجناب مش في الوسط باش ما يجيش الملوي تاعنا من الجناب من فوق غليظ ومن الوسط رقيق. ديما نعمدوا على الجناب البنات. Attends، غير خليه يصوني. البنات كيجي الشكل ديالو منين تشوفوه تقولوا بحال البطبوط، ولكن غير تشوفوه بحالاش منين غادي نطيبوها البنات. غنشوف الفيكس البنات. البنات المقله تاعنا ما خصهاش تكون تحت النار ناقصه، خاص النار تكون شوية عالية، مش في ال moyenne، تكون عالية شوية على ال moyenne باش سميتو تاعنا. دابا انا غنلوح وحده البنات، وهاني باش نهز لكم التليفون تشوفوا فوق المقله. المقله غادي نرشها بشوية تاع الزيت مع الزبدة. OK البنات، وهاني غنهز لكم تشوفوا، هانتوما تشوفوا البنات. هانتوما تشوفوا البنات، كيجي بصراحة كما قلت لكم ذهبي. هذا راه بدون خميره، بدون حتى شي حاجة البنات، وكيبدا يتنفخ لينا بحال شكل المخمار. غنقرص وحده البنات ونرجع لكم. هانتوما تشوفوا البنات، شوفوا كيفاش كيجي. لان سخونة البنات ما نقدرش نفتحها لكم دابا. نحط هذه البنات. البنات حطيت الاخرى اللي راني هزت دابا التليفون بيدي. البنات كيبدا يتنفخ من الجناب، ملي كيبدا يدير هكا راه الملوي تاعنا ناجح 100%. الطريقة تاعو بحال الطويه تاع المسمن، من بعد كنعكسوها كما شفتوها البنات كيطلع ناجح 100%. نتوما تشوفوا او كيبدا يتنفخ البنات، شفتوا. نشوفوا البنات كيجي الشكل ديالو بحال تاع البطبوط، ولكن من بعد هانتوما غتشوفوها ملي نفتحها مورقه وكلشي، وساهل ما فيه لا عذاب لا والو، تحضريه في 5 minutes. ومقرقش البنات سمعوا، شوفوا البنات، شفتوا البنات. نعاود معكم وحده اخرى. هانتوما البنات كما تشوفوا رميت واحدة اخرى. البنات راه ما كيشدش الوقت، واسهل طريقه عطيتكم تاع الملوي. كاينين بزاف الطريقات، Mais هذه اسهل طريقه وناجحه 100% البنات. بصراحه في رمضان تقدري تعجنيه في الليل من وراء السحور ولا عند السحور، وديريه كما الطريقه اللي قلت لكم وتحطيه في الثلاجه، والصباح جبديه وطيبيه، ولا ديريه في الصباح. الا ما غاديش طيبيه الصباح بكري، ديريه في الصباح، تعجنيه وديريه وتقديه وتحطيه في الثلاجه حتى قبل الفطور بواحد شويه وطيبيه. يعني البنات حطيت الرابعه دابا، شوفوا معايا. كما تشوفوا البنات ملي كيبدا يتنفخ لينا هكا راه ناجح 100%. ومن بعد نوريكم منين نكمل دابا باش نرجع نفتح لكم وتشوفوه من الداخل كيفاش داير مورق. البنات المقله هذه البنات راه شريتها هنا في فرنسا، شريتها ب 25 اورو، بحال قلتو شريتها ب 5000 ريال. هادو تاع سميتو في البلاد كنشروها غير ب 800 ريال، ب 800 الكبيره واقيلا ولا 1000 ريال نسيت. وكاينه ال moyenne ب 600 400 ولا 500 نسيت انا شحال هادي، mais هذاك هو الثمن تاعهم. هو هنا راه شريتها ب 5000 ريال البنات. شوفوا البنات، شوف بيسخون. ها باش نفتح لكم دابا يبرد شويه ونفتح لكم تشوفوا سخونات. يلا خليكم معايا حتى نكمل هاد الكميه اللي عندي ونرجع لكم دابا. كما تشوفوا البنات ها نفتح معكم وحده، هانتوما تشوفوها. Voilà خسرتيها. قالت لي بنتي خسرتيها. Voilà خسرتيها. البنات هانتوما تشوفوا كيفاش كيجي هاد تاعنا، شفتوا راه سخون ومقرقش من هنايا، كيجي ناجح 100%. شفتوا البنات سخون كيبرد شويه. راكم معايا البنات. بعد فاش ساليت هذا هو الشكل النهائي. Mais حاني تشوفوا نفتح معاكم وحده، ما راه سخون مازال. انتم شفتوا البنات كيفاش كيجي سخون. انتم تشوفوا البنات، نقطع لكم وحده البنات. انتم تشوفوا درت 12 وحده البنات، نص كيلو تاع الفرينه اللي درت. وكل ما تلقاو الفرينه يعني اللي كتكون زوينه ممتازه خير من الفرينه اللي تكون. انا درت غير الفرينه اللي عندي عاديه، مش ال force. ال force mais ملي كاع دير ال force كيجي عاوتاني زوين، باش ما كانت الفرينه مزيانه وكيجي مزيان. Mais هاد الطريقه ساهله البنات بالنسبه لرمضان. هانتوما تشوفوا تقدري تحضري في اقرب وقت، ما يشد لك لا الوقت لا حتى شي حاجه البنات. خليكم معايا نقطع لكم وحده. حيدت هذيك تاع التصوير، هاني نقطع غير بيدي هكا. شوفوا البنات سخون. نتمنى يعجبكم البنات هاد الطريقه لانها ساهله وتحضريها في اي وقيته، يعني تقدري ديريها ما تشدلكش الوقت. ونتمنى يعجبكم هذا الفيديو ونكون خفيفه على قلبكم، ونتمنىكم تدعموني بال like وب partage وديروا ال partage و commentaire ات تكونوا زوينين الا عجبكم بالطبيعه الفيديو. ونقول لكم شكرا بزاف وربي يحفظكم وعواشركم مبروكه، وتهلاو لي فراسكم. بسلامه. هذا فيديو ديالنا ديال اليوم. السلام عليكم.